واجہ، واجہ، ہلا کن کہ منی پت سک نگیگے۔ من وا گوشاں کہ گڈی ساہ انت۔ تئی پت ءِ آخری ساہ انت، تئی پت ءِ ساہ ءَ ما وا ترینت نہ کناں۔ تو انچو پیداک ئے پورا سیاہ گواتی ئے۔ خدائیگی بیانی بریں کہ منی پت سک دگہ وڑیں۔ اے چونیں ناٹکی یے؟ پتا برو ہمدا بیار، لوگ ءِ پوڑی ءَ تو پجت نہ کنے۔ واجہ، خدائیگی بیانی بریں۔ منی پت سک بزگے، گوں من ادا آرگ نہ بیت۔ شریں، شریں، تو برو۔ من 5 دمان ءَ پیداکاں، تو برو۔ تئی منت واراں واجہ۔ پدا۔ زمینانی کاغذ کجا اڑے؟ وے بارے کمال، چی اے؟ تو اڑے بس کا، چی اے؟ کجا زمینانی کاغذ؟ کشے؟ اے زمین تانا منی نہ انت۔ چار برات آں، سئے گوار آں، اے ہمایانی بار آں، آ منی جندا کشنت، ایشاں چون من شمارا دیاں؟ بیڑی پتا چکا چکا اڑتا۔ ما بلے شمئے زمیناں بریں، شما بلے وت مات کشت و کشار بکنے۔ تئی بھی مغز ہشک بیتا؟ تو زرتا وتی جہاز ماپ کتگاں، ترا بھی بداتے تیرے دل بندا جان چٹتگا۔ گوں بے سدی ءِ جنینیاں۔ یا اللہ، یا اللہ، اگاں اے رسوائی منی نصیب ءَ ہستی، گڑا منی مات ءَ منی پیدا مہ کت شرا۔ پہ زمین ءِ لب و لالچ ءَ منی برات ءَ مرچی منی مرد و منی چک ءِ سرا تپنگ داشتا۔ ہمے برات کسانی ءَ منی مات مو مک ءِ مستریں گوار بیتگاں، ایشاں رودین، پازین، اے قد ءَ رستگاں۔ من ماتی مہر داتگاں۔ ہمے روچی واسطہ منی موز ایشاں شما اے دات، منی پونزش برتا۔ اے براتا چے برات مبیتے شرا۔ تو بس کا؟ بے عقل۔ برو، پادا کاغذاں بیار۔ من کاغذاں نہ دیاں۔ مشو پادا برو کاغذاں بیار۔ پادا، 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 پادا۔ من کاغذاں نہ دیاں، زمین منی نیاں۔ من کاغذاں نہ دیاں، من چو بکش، من کاغذاں نہ دیاں۔ نہ دے کاغذاں، نہ؟ دیما بے۔ من نہ دے۔ مشا دیما بے ڑے، مشا دیما بے۔ ماما رشیا کا۔ اللہ۔ سمجھانے رشیا، سمجھانے رشیا۔ تڑے پتر، پتر لوگا۔ یا اللہ۔ چو تو کاغذاں نہ دے اڑے۔ بیا نی۔ بیا داں۔ بیا منی گوارے سوناں بدے۔ بدے، منی گوارے سوناں بدے۔ من نہ دے۔ من نہ دے۔ اللہ۔ بدے جلدی کا۔ انا، انا، انا۔ من گوشگ ءَ آخری چکرے بدیے۔ منی بانک، تو من شات نہ بئے، تئی سونا نہ دیاں۔ شما من ٹکر ٹکر بکنے، من تئی سونا نہ دیاں، من تئی سونا نہ دلبود، تژیں گونڈو ءَ۔ نہ، نہ، من چکا مزن ہے، من چکا مزن ہے۔ من سونا دیاں، من سونا دیاں۔ من سونا دیاں۔ یک، من سونا دیاں۔ یک، یک، دو، سئے، دو، مات گوار۔ چاکر، اشی تہا وابی گولی نبشتہ ایں؟ اناں۔ گوشتگی کہ وابی گولی ہم بدے۔ 300 بیتا۔ دگہ 50 با؟ پت دراہ بی کاران ءَ۔ تئی پت بلکیں دراہ و نہ بیت، بلے منی سیٹ نے، منا نادراہ کا۔ شریں برو بیارے، بلے جلدی۔ سوالک درا پچ کن۔ پیداکاں، پیداکاں، گیٹا مپروش۔ زاناں تو کئے زاناں؟ تو شپا گردے۔ نیمروچا کائیں درا پچ کن۔ باندا بتی لٹا ور۔ وتی حاضری ءَ گوش دارئے۔ نوید۔ یس سر۔ آصف۔ یس سر۔ شعیب۔ یس سر۔ گل جان۔ گل جان۔ نیاتکا سر۔ شما لائقیں مرد بہ بئے پہ وتی قوم ءَ۔ منی چم نہ جنت۔ بلے خیر، منی و کار ایں، من وتی کار ءَ کناں۔ شمئے شری انچو شتہ، انچو کہ دوشیگیں شپ۔ واجہ، اجازت ایں؟ ترا اجازت نہ ایں، ترا لعنت ایں۔ پادا برو گم کن شکل وتی۔ پادا شاباش۔ برو تو وانگی شعرے نہ۔ پادا۔ ابا، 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 ابا۔ ابا ترا چی بیت ابا؟ ابا پادا ابا۔ ابا پادا ابا۔ ابا، من نزاناں، من میاریگاں یا کہ منی پت تو، یا کہ مئے ملک ءِ بادشاہ۔ مرچی تئی ساہ بال کتا۔ ترا پہ دومی جان ءِ روگ ءِ واسطہ کپن نیست۔ یا ہدا، اے چونیں چکاں نہ منی سرا پیداگا۔ مات ءِ سون، پت ءِ نادراہی ءُ مرگ۔ منا وہ ٹنگی پیسہ ہی نیست۔ یا ہداوند، اے چنچو چکاس پہ منی نزوریں کوپگا ایر انت۔ ما اے وہدا اے درا بٹکا کجام زبان ءَ بگشاں کہ منی پت ءِ جون ہرچ ءُ درچ ءَ ایر انت۔ اے وہدا کئے منی اے گپ ءَ باور کنت؟ ما انگا گوشیں کہ مئے راج بزگیں۔ چون بزگ نبی؟ ادا ہر کس یک دومی سرا گنجائیں۔ ہاں، مزنیں واجہ پیداکیں۔ مزنیں واجہ کئیت، مزنیں واجہ وش اتک کنے۔ بیا واجہ، بیا۔ اڑے تورم، تو کدی انسان بئے؟ تو بلکیں لٹے ورگ عادت کتا۔ اڑے منا سبک بوگ سک توری۔ چیے وتی پچے چماں منا پیش دارے؟ گم کا شکلا برو دا چے۔ تی پتا نہ گندا کہ حال بدیاں، کہ حال بدیاں، ترے دے لٹ بگری۔ اچھا، من کجا اتاں؟ سر، راجا۔ ہاؤ، راجا۔ موشم برو۔ واجہ، من پمشکا دیر کتا کہ منی تو پدا بے ادبی کنے، بوشت متی کارا کنا۔ بے ادبی او مانجے کتگے، ہمے واسطہ اسکول ءَ چہ کشگ بوتا۔ برو تو پارگ اسکول ءَ، شابا برو ری۔ ہما وہدا کہ منی پت چہ دنیا ءَ چہ شت، لہتے روچاں من سک پریشان اتاں و یکے ءَ منا بڈت ءُ گوشت کہ تئی دنیا ءَ کس نیست، تو تہنا ئے۔ من گوشت، ہو۔ ہو، آئی ءَ منا گوشت کہ ترا یک انچیں چیزے دیاں، تئی دراہیں گم و پریشانی چو برپ و کترہ آپ بنت، تئی زندگی سک وش بیت۔ ہمے مردک ءَ من پجاہ نیارت و منی حال روچ پہ روچ بدتر بیان بیتاں۔ من رندا سرپد بیتاں کہ ہما نشہ بہا کنوکیں مردماں مردماں زور بڈنت نشائی کننت۔ بی مرت و شت۔ منا کس نیست ات۔ من نشہ ءِ راہ ءِ مسافر بیتاں۔ ہمے نشہ ءِ آسر انت کہ منا ناامیتی ءِ سادہ درتکیت۔ بلے منی اے جاور ءَ سر بئیگ ءِ وجہ منی ماسٹر، بے سدیں راج و وابیں چاگرد انت۔ اے میتگ ءَ کس ءَ منا پہ مہری نگاہ نہ چارتگ۔ دلگوش، کس منی اے جون ءَ دست مہ جنت۔ پہ زمین ءِ ہاکانی باہوٹی ءَ بلی داں دنیا ءِ گڈی سہب ءَ منی اے جون درتکگ۔ شپ ءِ 10 بج، 22 تاریخ۔